ange, quel ange que j'ai. Voilà, on a un petit Merci. boy, c'est bien. Merci, boy. Merci mon amour. Merci. On t'a bien dressé, bravo. Quelle peste. Quelle peste. Ça y est. On a dit merci trop tôt. T'es dégueulasse. Catastrophe. Alors, pour savoir, Yad il a foutu du sel ou du poivre dans l'eau. Hein. Bah, lève-toi. Hein. السلام عليكم كي دايرين لاباس عليكم Bonjour tout le monde. تكونوا بخير وعلى خير بصحة J'espère que vous allez جيدة bien. اليوم فيديو مختلف Vidéo, جديد. هاتي القاد اليوم فيديو مختلف Attention. اليوم فيديو مختلف البنات كنت حطيت لكم واحد قلت لكم في الانستغرام شنو هما الانواع ديال الفيديوهات اللي بغيت تعرفوا. كاين بزاف ديال الناس قالوا لي حياه على موضوع بزاف ديال المواضيع، كاين بزاف ديال المواضيع، يعني مره نبقى ندير لكم موضوع هكا نهضر معاكم، فهمتوا؟ اليوم غنهضروا ان شاء الله في موضوع الزواج، موضوع الكوبل، لي كوبل ياك. Voilà. Comment vivre ensemble. وي كومون فيفر انصامبل وكيفاش قبلي عليه وقبل عليك بالمعنى ما عمرك تقبلي عليه، ما عمره قبل عليك، ولكن كتعايشوا مع بعضكم ومن فايت كتولفوا وكتعرفي الديفوات ديال داك الواحد كتعايش معاه، وكيعرف الديفوات ديال داك الواحد كتعايشوا معاه. بما انا Tu عن parles de tes تجربتي défauts, parce que moi j'ai pas de défauts. عن تجربتي الشخصيه Moi, non, moi c'est pas fait. entièrement De. de tes ongles, de tes pieds jusqu'à tes cheveux, t'as des Carrément, défauts. regarde. Ah bah merci, c'est gentil. Je viens de l'apprendre. Pourquoi Hein. t'es parfait? Non, je suis pas parfait, mais presque. Presque parfait, dîner presque parfait, hein, que les projets. Une Ouais. dîner presque parfait. Moi, je trouve que je disais quoi, le folie à téléphone, Tu disais que j'étais parfait, c'était en train de dire. Presque parfait, j'ai deux, trois petits dîner décors. presque parfait. Hein. Non, mais presque parfait, il n'y a pas d'arrêt. Chacun des petits défauts, mais moi ça va, ça encore ça va. Moi, ça va. يقول لك شكر العروسه باش كيقول لها كاع كل كيعرف فاش كل العروسه امها انا ما بدوش Non, mais ندير لواحد. l'important c'est de savoir tes défauts. Et toi, tu connais mes défauts, moi je connais tes défauts, d'accord? Ouais. Après, On commence par le premier défaut. non, on va pas parler des défauts. Pourquoi tu veux parler des défauts? L'important, c'est de toujours essayer de s'améliorer, de dire voilà, t'as des défauts, mais tu fais des efforts. Toi, tu as fait des efforts. Ton défaut, toi, c'est que. Ouais, t'es magnifique. Chaussette. Moi aussi, chaussette. Vas-y, on montre les chaussettes quand même. Voilà. انا chaussette. Gars, t'arrives même pas à lever tes pieds, vas-y. Grave, hein. T'arrives Si, même pas à lever. j'arrive. Lève. انا rouge. Hein. Ouais, rouge, rouge. Donc, comment dire, chacun a des défauts, mais toujours il faut essayer de s'améliorer. C'est-à-dire que les défauts, tu vas essayer de les, comment dire, de les diminuer ou de faire attention à l'autre personne. شوفوا احنا ماشي كنقول لكم بان احنا محللين ولا شي حاجه بحال هكا، مي بما اننا احنا مزوجين اون كوبل انصامبل صافي تري لونطون، جو لو كوني، انا عارفه بحال راسي، عارفه شنو يقدر Moi, je فيه، le connais comme si je l'avais fait. انا عارفه حتى لا فين يقدر يتمشى، وحتى لا فين يقدر يوقف، وحتى لا فين يقدر، فهمتوا؟ انا عارفه اللي ماكسيموم اللي يقدر يدير وداكشي اللي ما يقدرش يدير، عارفه بحال راسي. كاين اللي كيقول لك ما تقدريش تعرفي الشريك ديالك، وانا عارفه الشريك ديالك. شوفوا انا عارفه هو اكثر من راسي، انا راسي ما نعرفش، نقدر نفاجئ راسي ندير شي حاجه ما نتوقعش انني نديرها، ولكن هو لانني انا مفاجئه راسي لحد الان، ولكن هو عارفه فين يقدر يمشي. Ça va être ma fête aujourd'hui. دارسه تضاريسه، عارفه التضاريس ديالو. جو كومونس باغ المهم اول حاجه بعدا في لو كوبل سكو سا دوا اتر سي كوا لا كومونيكاسيون، La communication. الهضره. Voilà. ضروري في اي، احنا ماشي مصلحين اجتماعيين ولا كنصلحوا لي كوبل، حنا كنقول لكم كيفاش كنتمشاو انا وياه. شوفوا انا وياه كنضلوا Communiquer, c'est très important. Quand tout va bien et quand ça va pas non plus. Voilà. Parce que quand ça va pas, il faut le dire. قال لكم الهضره ديال لي كوبل ضروريه فاش كتكونوا مزيانين وفاش كتكونوا ما مزيانينش، يعني فاش كتكونوا مخاصمين فاش كتكونوا Parce مصالحين. que beaucoup de personnes, quand ça va pas, ils se parlent pas. Et quand ça va, s'évitent. ils parlent pas non plus. Ils s'évitent. Bon, mais la plupart, moi, je vois les choses que quand il y a des problèmes dans un couple, les gens, ils se parlent pas. Ils s'évitent, tu vois. Chacun garde son truc et puis voilà, on fait comme s'il y avait rien et alors que ça va pas. Non, oui. c'est mieux d'avoir une bonne engueulade, hein, s'il faut un bon combat, mais ça va pas durer longtemps. ضروري البنات، هذه اول حاجه في اي كوبل، ضروري خاصه الهضره. اللي ما كايناش Il faut, الهضره comment dire, il faut mettre de l'eau dans son vin. C'est-à-dire, il faut, personne n'est parfait, chacun ses défauts, mais il faut quand même essayer de communiquer. بعدا اطو Oui, dis-le, dis-le. Oui. لايكي لا فيديو، بارطاجي. Likez au maximum. Likez, Pareil, likez, les likez et marques partagez. électorales, C'est ça, très c'est ma important. conclusion. Grâce à cette vidéo-là, on va sauver beaucoup de couples.
Et peut-être. Qu'est-ce que Je t'en sais sais? pas. Mais en tout cas, on n'a pas, on n'a شوفوا pas de والله ما méthode miracle. D'accord? والله ما كنكذبوا عليكم. Je te le jure que tout ce qu'on dit là, c'est réel et c'est vrai. Hein. Voilà. Ça existe des couples parfaits. C'est pas que ça existe pas. Ça existe البنات. عمر شحال ما يكذب عليكم نقول لكم ça existe pas. Ça existe un couple ton mari راجلك يقدر يكون خوك باك موك اختك يعني كاين انكور لو ميراكل كاين انكور كاينين داك يقدر كما نقولها لكم بالعربيه يوجد اش كيقولها يوجد كوبل بارفي كوبل ميراكل قولها بالعربيه اش كيقول الكوبل كاينين زوجين كيقولها بارفي توب كاين Le top, c'est français, ça. Là. C'est vraiment arabe. Hein, top. شوفوا صافي J'ai parlé arabe. Top. مثالي Mitali. كاينين اللي كوبل مثاليين كاينين اللي اكزيست البنات كاينين اللي قال لكم ما كاينينش كيكذب عليكم كاينين واللي قال لكم ضروري في اي كوبل رخص الراجل يخون المراه ولا المراه تخون الراجل كذابين عليكم كيكذبوا عليكم بوان فينال حيت هذاك ما كيتسماش لا حب ولا Pourtant, c'est عشره le point final, parce que sinon, on ne peut pas continuer. جو تو الجور البنات والله العظيم قسما بالله العلي العظيم شوفوا راه انا ماشي كنقول لكم هاد الراجل عندي راه باغفي راه كله ديفوات راك عامر وانا انا اللي كنفتو انايا نحط الطريق المقياسي ديال الديفوات اللي فيا راه كتشوفوهم في القناه ديفوات يعني ولكن كيبقاو ديفواتي عاجبيني في الحق واخا ديفوات على الاقل عندي شي ديفوات بيرسوناليزي ما عنديش شي ديفوات عند الناس كلهم Personnalisé, gars. Carrément. كاع هي قلت لكم الديفو اللي نقول لكم انا الديفو اللي كنتخاصم انا وراجلي عليه بزاف دائما مخاصمين عليه واسي حضر معايا Oui, je suis là. حضر الديفو اللي كنخاصم عليه انا دائما انا وياه مناقشين عليه شنو هو بعدا انا من مون كوتي ابخي هو يقدر يقول الديفو ديالو مون كوتي الديفو هو انه انا من داك النوع ديال العيالات اللي عزيز عليا نشوف راجلي ديما لابس مزيان ديما مشعر مقاد ديما محسن ديما من داك النوع انا من داك النوع اللي كيعجبني هكا كاين اللي غيقول لي حيت ما بتبقاش معاك والراجل غتديه لك شي وحده لا الا غيمشي واخا راه كيمشي واخا يكونوا مش لابس بحال لا علاقه واش هو دروك حيت لابس مزيان غادي تديه حب ماشي تديه بالسحور حيت السحور واحد النهار راه كيسالي كلشي كيسالي راه كيبقى عاد الولف والحب هو اللي كيبقاو مجموعين اما راه السحور قد ما سحرتي شحال قدك تسحري واحد العام عامين 3 سنين 10 سنين واحد النهار الواحد غيفيق غيبقى دائما هو ناعس في الاحلام راه حتى الامير النائم راه فاق قلت لكم الديفو ديالو هو انه داك النوع ديال الرجال اللي ما فات هو كيلبس غير باش يتستر فهمتوا ماشي كيلبس حيت خاصو يلبس ويتقاد وانا كان دائما هاد العقده قاتلاني في حياتي انه ما كيلبسش مزيان كيفقسني في اللبس ديالو دائما وياه مخاصمين هكا اش ما لبست مزيان فات كنقول ليه انا يلا لبس مزيان غنمشيو للقهوه كيقول لي بلاش ما نلبسش مزيان انا غادي للقهوه علاش غادي نلبس مزيان نقول ليه داك الساعه قبل ما نسكنوا في هواره كنقول ليه انا لبس غنمشي لهواره انا غادي غير لهواره باللي ما نلبسش يلا Je fais du violon. واخا quand tu vas parler de moi il va dire Attends, quand la vidéo est finie, tu vas voir. Enfin, ça va. قلت ليه كنقول ليه واش نمشي لهواره يقول لي انا ما لابسش غنمشي على الهواره يلا نخرجوا للسوق تقاد لاني ما بقاتش غادي نغير السوق فات هو عمره ما يلبس جامي وانت توجور Des périodes, des fois. Oh, t'as C'est période. normal. t'as des règles toi aussi Mais alors, les hommes, ils ont aussi peut-être quelque chose, on sait pas. Hein, qu'est-ce que t'en sais, toi hein. mais تفرج على البيريود هذا غير شي تطلعني فين ما نقول ليه نلبس نخرج يقول لي ماشي مشكل نلبس انا غنخرج غير هكا يقول لي لا انا نخرج غير للسوق ماشي مشكل خرج على القهوه يا ودي لا يديك كنا من داك النوع اللي عزيز عليا دائما انا وياه بحال المش والفار ديما مخاصمين على هذه القضيه دائما ولكن دابا حيت عارف باللي انا داكشي كيهمني وانا واحد الكوتي دايره كيك واحد الكوتي ديالي دايره كيكا ولا كيرد ليها البال هو غيقول لكم الديفو اللي كان كيقتلوا فيا انا ما كانش كيعجبو دائما مخاصمين عليه سي كوا لو ديفو كو تيمي با Que tu t'énervais trop vite pour des choses pas trop pour une importantes. cuillère je peux m'énerver Oui, pour un truc, voilà, c'est bon, un truc qui est cassé, ça y est, c'est la fin du monde, tu m'as cassé le machin, nanana. Des choses comme ça qui font des petits détails, mais c'est pas des choses trop graves, mais c'est vrai que des fois tu t'énervais très vite. Voilà, c'est pas grave, hein. J'ai appris à te connaître, je sais comment tu es maintenant. Quand tu t'énerves, j'ai trouvé la solution, je mets 2 boules caisses et c'est... Voilà, mais c'est pas des choses. mais voilà. est-ce que je me suis Ouais. j'ai arrêté ça Elle a vraiment changé, mais le comble c'est que c'est moi qui a pris le relais. Des fois.
عاد الناس ما فهموش تعرفوا انايا شنو هو الديفو Mais ديالي. c'est normal parce qu'elle m'a tellement râlé que dessus, alors je me dis non, c'est moi qui râle dessus sur elle maintenant, voilà, ça l'apprendra. تعرف شنو هو الديفو ديالي؟ انايا كنت من داك النوع اللي كنتعصب على والو ومعلقه الله يجعلها ما تكون واش تيلاح ليا زبله في الارض باغ اكزومبل غنضرب عليها الحيحه وكنحيح عليه وهادي هو كيقول لي علاش كتعصبي دابا هادي راه ماشي لا فان دو موند علاش كتعصبي كيقول لي انا ماشي شغلي انت زيد تعصب ليه تا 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 ما كنحبش في الهضره كنتعصب كنغوت كندير فيها قصه هي حاجه صغيره وكندير منها انا قصه ومشات ايام كيقول لي علاش كتعصبي على والو حتى انا حيت من ديك الحاله انا دابا انا مفاجئه من راسي لانني وليت حاطه اعصابي في ثلاجه اعصابي ولاو في الثلاجه ما فهمتش انايا شنو واقع ليا ما بقيتش كنتعصب على البنات نهائيا وليت كنقول اشنا هي الحاجه اللي غتعصبني كاينه فيها الموت لا ما كتشراش لا ما كراف كاع حتى ما نقدروش كاع ماشي مشكل يعني اي حاجه حتى تهرست شي حاجه اي ماشي مشكله هانيه الدنيا هانيه كلشي كيتلقى كلشي كيتبدل فهمتوا. Des fois on n'est pas bien, des fois on a des choses qui énervent, il y a des choses c'est comme ça, انا بعد c'est la nature humaine. انا بعدا جيت عند الراجل هذا عندي تلاقيت معاه معقده كل عقد هو اللي مسكين حيدنا هاد العقد جيتي quand j'étais croisé j'étais plein d'handicap plein زعما j'étais des frustrations, Oui. beaucoup de vécu, beaucoup de choses que tu as vécu qui t'ont comment dire marqué. جيت عنده معقده كل عقد ماشي مزيان كل عقد من بعد مع هذاك والله ما بقيت نحط اعصابي في ثلاجه اشنو هي في ثلاجه ولا في ثلاجه دابا اللي بغى يتخاصم يخاصم اللي بغى يحيح انايا ما كايناش في هذا العالم فقليل فاش كطلع لي القرنه ديالي كتولي خصها مره في العام فاش كطلع لي كنسخن دابا كنهضر معكم وانا بارده البرود شنو هي البرود التام فهمتوا ولا هو كيتعصب وانا وليت مكامله ونقول ليه علاش كتعصب صافي ما عرفتش واش مع العمار واش حيت كبرت في العمار ما عرفتش بدات علاج حيت عاوتاني انا سميتو تعرفت عليه باقا صغيره بزاف بحال تقولوا كبرت على يدي بحال تقولوا j'étais connu quand j'étais très jeune je suis devenue mature grâce à toi il est très grâce à toi non Oui aussi oui je pense oui bien sûr. Bien sûr, la maturité vient avec l'âge et puis grâce aux autres aussi mais parce que j'arrive tu vois les choses différemment aussi. Oui, je veux plus faire des problèmes avec les gens, j'ai plus envie. فين دابا كنشوف شي مشكله ولا شي حاجه مالي انا غصدا على راسي انا نشوف شي واحد انا غيعصبني في حياتي ولا يمرضني في حياتي صافي يلا ادفع نيكست كنقولوا كما كنقول نيكست واحد اخر يجي واحد اخر اش غنبقى معصبه راسي ومرضى راسي مالي كاع علاش غنستافد من هذا الشيء بقاش. Voilà, donc on a été où? On était qu'on parlait des défauts, voilà, donc chacun, c'est vrai que chacun a ses défauts, d'accord, personne n'est parfait, mais il faut, comment dire, il faut mettre de l'eau dans son vin, c'est-à-dire qu'il faut comprendre les défauts de l'autre, et chacun doit faire des efforts dans ses défauts, c'est-à-dire que moi je sais que j'ai un défaut, je vais essayer de m'améliorer, je vais dire voilà, je fais ça, c'est vrai, elle a raison, donc je vais essayer de m'améliorer, Si j'ai envie de rester avec elle, bien sûr, hein. Si j'ai envie de rester avec cette personne-là. Ouais. إلا بغيت نجلس مع شي واحد ضروري البنات تهضروا باغ اكزومبل شي حاجه مديرونجاني فيه ما عاجبانيش واخا غتقولي لي لا ما غاديش نقول ديك الحاجه حيت غديرونجي حيت غتقلقوا حيت ما غيعجبوش الحال لا واخا ما غيعجبوش الحال ديك الساعه ولكن من بعد غنشكرك عليها حيت هذيك بحال هذيك الحاجه اللي قلتي ليه اللي قلقاتو هي اللي غتخليه يبدل ديك الحاجه اللي فيه خايبه حتى انت واخا تقلقك تبدلك فيه خايبه il faut toujours parler même si ça fait mal. Bien sûr. واخا ديك الحاجه ديرونجي ما تقولي لا غنقلق وغيبقى فيه الحال لا يبقى فيه الحال تما. Faut pas se gêner dans un couple, je veux dire. Si il y a de la gêne, ça marche pas. Il faut que chacun tu peux parler avec l'autre. Toujours tu me dis ça, s'il y a de la gêne, il n'y a pas de plaisir. Ouais, je vais pas le dire mais bon, c'est vrai. Mais comment dire, si j'ai un problème, je dois te le dire. Si j'ai un problème, je dois te le dire. Et tu as un problème, tu dois me le dire. Des fois, par exemple, si moi je sais que tu as un problème, le truc qui est bien, c'est que moi je vois que tu as un problème avant que tu me dises qu'il y a un problème. Ça aussi, c'est bien, parce que ça veut dire que tu connais l'autre. Et souvent, ça c'est très bien. Il y a quelque chose qui dérange, je dis, toi ça va pas, qu'est-ce qui va pas, dis-moi qu'est-ce qui va pas. Voilà. Ouais. Et ça, c'est انا كيدخل الدار كنعرف واش به شي حاجه واش فرحان واش مقلق ومع كيدخل الدار كيشوف لي غير بلا فاصون باش كنهضر يعرفني واش انا مقلقه ولا مزيانه ولا هي هذيك فهمتوا حيت كنهضروا راه حنا كندوزوا الوقت ديالنا كنا كنهضروا فهمتي ماشي كنهضروا زعما كنهضروا على شي حاجه انا مديرونجيني كنقولها ليه شي حاجه ما عجبانيش فيا كنقولها ليه
غنمشي لكم لابسط البسائط، غنمشي لكم ننزل لكم القاع البيض. باغ اكزومبل داك السروال ما جاش لي مع داك التريكو، ما غاديش نقول هذاك السروال ما جاش لي مع داك التريكو ونجلس نقول ما جاش معاه، نقول شنو نقول لها بلا ما نحرجوش، الحقيقه غنحرجو غنمرضو ونحارج اسيدي نحارج ونمرضو نحارج هي نقولها ليه، نقول ليه راه ما جاش عليك، راه ما عجبنيش فيك. بحال هو نيت باغ اكزومبل بحال شي مره كنعود دايره شي حاجه كيقول لي راه ما جات عليك بلا ما تحني راسك ديرها، راه جاتك لا علاقه. يعني انا ديك الساعات يا نحيدها يا ما نحيدهاش، هو قال لي راه ما جاتش عليك بوان فينال. Point final. Toujours le point, c'est toujours important. Si on finit pas par le point, la phrase, elle s'arrête. Elle s'arrête pas du moins. T'as raison. Point à la ligne. Donc, ouais. Non, mais c'est vrai. Ça, c'est que quand tu connais un couple, quand tu connais l'autre, c'est super parce que tu sais quand il y a un problème, tu sais tu sais faire plaisir à l'autre par des petites attentions, par un petit geste, par un petit truc. Ça, là, je te laisse pas dire, hein, parce que toi, des trucs comme ça, tu Oui, fais pas des mais surprises. il faut pas que ça hein. arrive trop souvent. sinon, une surprise, c'est quoi? Une surprise, c'est quand ça arrive pas souvent. Ah ouais, ouais. Voilà, c'est ça qu'il faut apprécier. واو ما عندوش معايا سربريز، عمركم ما تلقاوني فاجئني، الا فاجئني غتكون حتى ما عادش تلقى شي كيفاجئني مره في 10 سنين على ما اظن. عندك كيدير لي مفاجات، Ce soir. ما كيعرفش يدير لي مفاجات، ما كيعرفش يدير مفاجات نيم في المفاجات. Ce soir, t'auras la surprise. Tu frappes un peu plus. Ouais. Mais j'ai pas dit quoi, j'ai dit t'auras une surprise, c'est tout. J'ai rien dit moi là. Je vais couper ça de la vidéo. Non, surtout pas, hein, surtout pas. Voilà. Non mais il faut faire des petits trucs, c'est vrai. Mais la communication, c'est 80% du couple, c'est la communication. الا بغيتو الكوبل ديالكم ينجح هو هضروا. علاش بحال باغ اكزومبل راجلك ما بقيتيش كتعجبيه، سوليه علاش ما بقيتش كنعجبك. راجلك يسوليه مره هو يسولك مره شنو اللي كيعجبك نديرو ليك، حتى هو غيسولك شنو كيعجبك. هاد الكوبل راه ماشي ضروري ان الواحد غتقولي حياه اللي حيت انت دايه ان اوروبيا. هاد الهضره وهاد الشيء اللي كنقول لكم راه ماشي حيت دايه اوروبيان ولا دايه، راه هادي غير افوغ عليك اوروبيان افريكان شينوا غير افوغ البلاد. هو يكون مغربي ولا ما يكون مغربي حتى هو كيعرف الهضره. واش المغربي ما كيعرفش الهضره حتى هو كيعرف يكونوميكي. Chaque nationalité, chaque personne, chaque pays, il y a des gens bien et des moins bien. Ça c'est comme ça, c'est partout dans le monde. هكا خصو يكون الكوبل، اي كوبل في العالم هكا خصو يكون. Simplement, il faut être ouvert, avoir l'esprit ouvert. Et à l'écoute de l'autre, c'est-à-dire écouter l'autre. Et pas seulement parler, mais écouter aussi. ما خصش الواحد يتقلق. باغ اكزومبل يقول لي انا دابا شي حاجه، يقول لي داكشي مره قال لي داكشي نهار قال لي غنقطع شعرك، قال لي راه ما جاش عليك، قال لي راه ما تقطعيش شعرك ما جاش عليك. ما نتقلقش منه، هو ما عجبوش. علاش انا غادي نتقلق منه حيت هو ما عجبوش شعري؟ ما غاديش نتقلق منه. بحال نتوما كيما كتقول لي حياه راه ما جاتش عليك ديك الحاجه، ما جاوش عليك الظفار، علاش انا نتقلق حيت ما جاوش عليا؟ نتوما ما عجبوكمش. يعني انا ديك الساعات يا نغيفليشي يعجبوني يا ما يعجبونيش، يعني نديرها يا ما نديرهاش. هو قال لي ما تقطعيش شعرك، ولكن انا بالنسبه لي بانت ليا باللي هو التحريق وخصو يتقطع. من بعد فاش قطعته عجبو الحال، قال لي لا صافي جاك زوين دابا عاد ما تقلقش. راه قال لي ما جاش عليك الشعر حيت خاصو ديال الوقت باش يولف لي. فهمتو؟ فاش كنقول ليه انا راه فاش كتحيد اللحيه ديالك راه ما كتجيش عليك، واش خصو يتقلق؟ ما خصوش يتقلق. فاش كنقول ليه راه عندك شويه ديال الكريشه، واش خصو يتقلق؟ راه ما خصوش يتقلق. واش تدي فان تي بو دو واش دوات فاشي؟ Non. Merci mon ange, quel ange que j'ai. Voilà, on a un petit boy, c'est bien. Merci boy. Merci mon amour. Merci. On t'a bien dressé, bravo. Quelle peste. Quelle peste. Ça y est. On a dit merci trop tôt. T'es dégueulasse. Catastrophe. Alors pour savoir, il a foutu du sel de poids dans l'eau. Hein. Bah, lève-toi, hein. T'as pas le choix, lève-toi. Va, prends les verres. وي ما يتحكي واش دار هاد الحاجه كيقول ما انا قلت ليه الله على الزين ديالي البوكس ديالي عمر بالملحه وانا ماشي جغم. Beau gosse en photo, hein. Non mais j'ai pas fait comme toi. J'ai bu bien parce que j'avais un petit peu Moi soif pour parler. je me doute, mais non, c'est bon. Ouais, j'y ai pas pensé. Parce qu'il y a des بلاتي Attends, tu vas voir. بلاتي لك ملح ليا فمي ملحوا ليا. قال لي حلاوتي كي انا مزينات ليا دراري. قلت لكم دابا فاش كنقول لها انا عندك راه عندك شويه تاع الكاش، خصك دير سبور، خصك تحيد شويه، خصك تخلق. فاش انا كيقول لي راكي غلاضيتي خصني نتقلق. فاش كيقول لي داك السروال ما جاش عليك عادي ما Il faut accepter les critiques de l'autre. اول حاجه غديروها يعني ما تقلقش من الا قال لك الحاجه ما عجباتكش.
c'est des choses pour بور تاميوري voilà, بور كو تو s'améliorer. مو بلي. فاش كنقول ليه انا ما عجبتنيش الكرش فيك باش هو يزيد يعجبني اكثر. فاش C'est هو pour كيقول لي entretenir la flamme. فاش هو كيقول لي راه داك التريكو ما جاش عليك، داك السروال ما جاش عليك، راكي غلاضيتي، راكي هادي، راه ما جاتش عليك التقطيعه، ما جاش عليك اللون، باش حتى هو كنزيد مزيان في عينيه. يعني ديك الحاجه ما عجبتوش خصو قال لي ماشي يخليني ما عاجباش ويخليني بحال دابا. اعطيكم اكزومبل فاسيل. واش هو دابا الا فيا انا ريحه العرق، افتراضا شوف فيا ريحه العرق، غيسكت ما يقولهاش، اللي ما يقولش راه فيك ريحه العرق وانا جالسه كندور وفرحانه. باغ اكزومبل كون جو سون موفي و كون جو ترانسبيراسيون. Par exemple, ou tu vas la sentir chez moi, tu vas rien me dire parce que tu vas t'as peur de me faire mal ou tu vas me dire. Non, je te le dis, hein. ما غاديش نتقلق. الا قال لي انا كنقول لك كنعطيكم ابسط البسائط، ما غاديش نتقلق حيت اللهم يقولها لي ونوض نحيدها، ولا ما يقولهاش لي ويبقى كمها في ما عاجباش وما حملنيش وكيدير هكا وبغى يشبه سيداه. صد قال فهمتوا. يعني هذا هو الكوبل البنات. والله لا تيقوني اي كوبل اللي كان كيتفرجنا في كوبل، اي كوبل بغيتوا العلاقه ديالكم تنجح بالكومينيكاسيون، خاصكم تهضروا وتهضروا. ما كاينش ما تقوليش لي هذيك الحاجه غديرونجيها تقلقها المره الاولى الثانيه الثالثه، ولكن من بعد غتولفها غتولي عاديه. يعني الله قال لك قاصح احسن من الكذاب، راه كيقولوا هذا المثل راه صحيح، قاصح احسن. اللهم نقول لك ديك الحاجه ما جاتش عليك وما عجبتني فيك ولا علاقه، ولا نقول لك نافقك ونقول لك فعلا زوينه لا علاقه، وانا في الاخر كندير لك تفو لا علاقه. فهمتوا؟ انا بالنسبه لي هذه هي هكا غادي تكون. وطيقوني والله الله العظيم عادي الا كان الكوب ديالكم هكا العلاقه غادي تنجح 100% 100%. اي لا ميم شوز، راه ماشي غير مع اياد، راه لا ميم شوز كندير حتى مع اياد وحتى مع صحاباتي اللي كنعرف. ماشي غير كاين الناس اللي ما كيقبلوش هذا الشيء اللي كندير، وكاين الناس اللي كياخذوه كيقولوا فعلا اللهم قاصح احسن من الكذاب. كاين الناس اللي كيفهموا باللي راه هكا داير الكاركتر ديالي ما عندي ما ندير. اللهم نقولها ولا نكمها فيا وانا ما حاملكش نقول لك عطيني الساعه، اللهم نقولها لك نيشان فاس فاس، علاش نبقى نخبي عليك. فهمتوا؟ وبعدا انا بعدا عندي هذا الديفو. Voilà, mais surtout, c'est parler beaucoup, communiquer, faire des petits jets, des intentions, même des mots, pas forcément des surprises, mais des mots, des fois dire voilà, ma chérie, tout ça. Oui, tout et ça. pourquoi un homme il peut se lasser d'une femme. تعرفوا نتحول لموضوع اخر، علاش الراجل s'il lui fait trop attention. Trop attention, c'est pas bien non plus. Pas assez, c'est pas bien non plus. Il faut que ça soit un juste milieu, voilà. Et par exemple, oui, c'est vrai, si quelqu'un est toujours derrière toi, tu vas te sentir un peu en manque, je veux dire, il n'arrête pas avec moi tout le temps, tu vas te sentir un peu lourd. Mais, comme on dit toujours, chaque chose à sa place, chaque chose en son temps. نقول لكم باش نقول لكم دابا شنو قال. شوفوا كاين الكوبل اللي كتقول لك المراه راجلي ما كيديهاش فيا، ما عييت ما ندير ليه ما بغاش يديها فيا. المشكله ماشي منه هو، المشكله ديفو منك، حيت انت اللي ديتيها فيه بزاف حتى هو ما بقاش كيديها فيك. فهمتي؟ ماشي تكثر ليه، ماشي صافي راجلي داخل راه السيد داخل دارو. واش هو داخل جاي عندي انا راه داخل دارو. ما تبقاوش تكثروا، لا كتكثروا لهم بزاف حتى كتولي كتبسان ديك القضيه، حتى هو كيولي يقلب برا. ماشي ضروري انه كيقلب برا حيت داكشي ما عندوش في الدار، يقدر كيكون كيقلب برا على داكشي زايد عنده في الدار، كيقلب على شي وحده تعطيه شويه باتساع، تعطيه المساحه شويه باتساع، تفرقي عليه يعطيه باتساع شويه، خليه يعيش الحياه في الدار. كاين اللي معاه يدخل حيت ليها تاي اش بغيتي تاكل، اش بغيتي تشرب، بغيتي الماء سخون، ياك ما ندوش، ياك ما نجيب لك حوايجك، ياك ما خاصك هادي. لا بزاف البنات راه كتعيق وهادشي راه بزاف. انا كنقولها لكم اي وحده مزوجه راه كتعيق، راه واحد النهار غيجي غيمل. Dans chaque chose, il y a un minimum et un maximum. Il faut que ce soit entre les deux. Et des périodes, voilà, des moments, il y a chaque chose. كيحس بك بحال انت شاده فيه بيديك وبسنانك. علاش شاده فيه بيدي وسناني؟ علاش هو ماشي نشد فيه بيدي وسناني؟ الا شفتو شاد فيه بيدي وسناني، شد فيه بيدي وسناني، شتو موقرن شويه حتى انا نوقرو. قال لك كما تودي تودان. يعني الواحد ما يكونش عاوتاني بزاف، وما يكونش حتى كنعرف الناس اللي كثر ليهم راجلها جا ما خصهاش البنات يكونوا عندها في الدار، خصها يجي راجلها يلقى الماء جاده، الماء سخون، خصها يلقاها الدار نقيه. وعلاش يجي عندي ويلقى الدار موسخه؟ فينا هو المشكل؟ ويجي يلقى ما لقاش الطياب، فينا هو المشكل؟ ما لقاش كاع الماكله طيبه. علاش؟ هنا شنو هو المشكل؟ ويلقاني كاع موسخه، شنو هو المشكل؟ ما كاين مشكل. ما كاينش مشكل هي. Voilà. Pas de problème. Quand tu rentres et tu trouves la maison sale, il n'y a pas de problème. Ça arrive, des fois on n'a pas toujours envie. Vous savez, une maison c'est vivante, il faut que ça soit. Si la maison est toujours bien rangée, tout ça, franchement, c'est pas vivant. انا حنا اليوم ما درناش الميناج. Ben voilà. جو راكونت نوتر جورني aujourd'hui. حنا اليوم الحد شنو درنا؟ فقنا مع فقنا سي ريفياتي لا؟ On s'est réveillé, il était. 10 heures non؟ Ouais, à peu près. 10 باغ اكزومبل نقول لكم فقنا اليوم مع 10 فطرنا، درنا كل واحد دار الفطور ديالو، ما درت لهم كاع انا الفطور، كل واحد نضر الفطور ديالو. وي نعسنا مع جوج ديال السواق كنا كنتفرجوا في الافلام.
عندنا فطرنا. Hier, on a travaillé toute la journée aussi. Hier, on a travaillé toute la journée. شوف ها نعسنا طلع العصا ديال الصباح فقنا فطرنا وانا نجلس هنا ونقول ليه الحق كنحس براسي عيانه. قال لي حتى انا قلت له يلا نعاودو نرجعوا نعسوا نكملوا. رجعنا فطرنا ديك 11 هكاك سينا الفطور ديالنا. خليت لما عندي الفطور ما غسلتهمش كاع. رجعنا نعسنا حتى الجوج ديال النهار ما درنا والو. شنو ما درناش والو. ها حنا نضنا عاوتاني ما كنصور لكم اليوم لحد ما درنا والو. علاش ستريس؟ واش ضروري خص الميناج ضروري خص الماكله من بعد فاش ننط يبنا اي حاجه. Non, la vie déjà, c'est déjà stressant, c'est déjà fatigant des fois, tout ça. Donc des fois, il faut relativiser, dire voilà, bah écoute, aujourd'hui ça va pas, on n'a pas envie, on n'est pas bien, ben voilà, c'est tout. On est des humains, hein, on n'est pas des machines. Hein, voilà. On n'a pas toujours envie de faire le ménage, on n'a pas toujours envie de cuisiner, on n'a pas toujours envie. Des fois, on n'a pas envie. Franchement, des fois, on n'a pas envie, c'est vrai. C'est comme ça, c'est la nature humaine, hein, c'est comme ça. Hein. Des fois, on se force pour les autres, c'est vrai. Mais des fois, on dit écoute, c'est pas grave, hein, on l'a pas fait maintenant, on va le faire demain, on le fera après, c'est pas grave. Mais c'est pas forcément la maison. Il faut pas que la maison soit toujours rangée. Pourquoi la maison doit être rangée? ودي فو كيبرين بحال العيالات. كنقول لكم انا العيالات اون جينيرال المغربيات شكون الديفو اللي كديروا هو انه مع كتزوجي كتبغي تبين لراجلك الحداقه ديالك. كتنوضي السيمانه الاولى العام الاول مجهده كتنوضي طيبي تجمعي تقابلي الدراري الصغار ما كتقولي لراجلك يعاونك في والو. لو ديفو كيل فون لي فام marocaines en général. On va pas généraliser mais on va dire quelques-uns. Le début de mariage, il veut prouver à sa famille de son mari, à son mari qu'il sait faire tout, il est parfait, il sait faire tout, il cuisine, il surveille les enfants, il fait tout. Son mari il fait rien du tout. Il travaille, il rentre à la maison, il fait rien du tout non plus. À la fin, après 2-3 ans, il est fatigué. Ah, je peux plus, mon mari m'aide pas. عرفتوا علاش كديروا؟ حيت نتوما في الاول كتبغوا تبينوا راسكم بلي بارفي. علاش نبين راسي في الاول بلي انا راه واعره انا ما مزياناش من النهار الاول. علاش كاع علاش انايا غادي نبين لهنا النهار الاول واعره؟ بغيتيني يا ولد الناس هكايا مرحبا، ما بغيتينيش نتسنى حتى يجي ولد الناس اللي غيبغيني كما انايا كما دايره. ماشي مشكل نتوما في العام الاول كتسيقي كتجفي كدري صغار المدرسه كتجمعي الدار كتني الحوايج كتهادي. واحد 3 سنين 4 سنين كيكثر عليك الشقه كتعياي كتملي من الروتين وكتولفي راجلك في الاول ما كتولفيش مع الزوجين ما كتولفيش يخرجك ويدور بيك ويديك هذه كل ويكاند. لا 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 كتخليه على داك السيستيم ديالو خارج مع صحابو القهاوي وهذا الشيء وكتخليه غادي. وفي الاول ما كيديرونجك حيت في الاول كيكون عندك الدراري صغار كيجي كتبدل عليك الروتين كيعجبك الحياه. ولكن بعد 3 سنين 4 سنين 5 سنين كتقنطي كتقولي ايه راجلي ما كيخرج. ولكن راه الديفو ماشي منه، الديفو راه انت اللي درتيه، انت اللي ولفتي دير ديك الحاجه. ما سمحي لي النهار الاول قال لك نهار يموت المش نجمعوا. واخا انا ما خداماش راه الخدمه ديال الدار راه اصعب من الخدمه ديال الزنقه يوميا نفس. Vas-y. Les couples, c'est pas comme les couples à l'époque. Je veux dire, maintenant, l'homme et la famille travaillent, donc il faut aider. Je veux dire, un homme, il doit pas avoir honte de faire le ménage, d'aider sa femme, de ranger, pas de problème, ouais. des choses comme ça. Donc, c'est pas dire que c'est la femme qui fait tout et l'homme qui fait rien. Non, c'est à deux on fait tout à deux. وانا بالنسبه لي العيالات اللي كيجلسوا على حساب الا بقاش الحب انت وراجلك ولا بقاتش المفاهمه ما تقوليش لي غنجلس معاه على حساب ولادي. هاد القضيه بزاف الناس كيديروها ما عاد الا غتجلسي معاه حيت باقي فيك الحب. ما تقوليش لي غنجلس مع راجلي على حساب الولاد. سمحي لي انا الولاد ما غيحبسونيش انني ندير حياتي ونعاود حياتي. لا تقولي راه تحرضي فينا حياتك كتحرضينا على الطلاق. ما كنحرضكمش على الطلاق مي ما سمحوا لي ما نجلسش مع شي واحد ما مزيانش معايا ما كيهضرش معايا مزيان لا علاقه معايا هو كيشرق وانا كنغرب. انا كنعرف الزواج شنو هو الزواج. هو انه انا بالنسبه ليا انا لا فاصون ديالنا ديال الزواج كما كنعترفوا بها بجوج هو انه السيمانه الواحد يقدر يكون خدام في الليل فاش الواحد ديك 6 ديال العشيه الواحد كيدخل كاع للدار نشربوا قهوه مجموعين نتعشاو مع مجموعين نتفرجوا في الفيلم مجموعين نضحكوا مجموعين تلحق وقت النعاس نغسلوا سيناتنا مجموعين. ما كاين ما احسن شفتوا شي حاجه شتي ديك الحكه ديال السنان مجموعين مع بعضياتنا احسن حاجه في الدنيا هي هذيك نحكوا سناننا مجموعين. دي بيت وحق الله العظيم شي حويجات صغيورين كيبان لكم نتوما تافهين ولكن هما راه فاش كديريهم مع العائله كيكونوا زوينين. فهمتوني؟ الناس تكونوا فهمتوا. كاين اللي كيقول لك الروتين قتلني. الروتين حيديه مابقاش ديري يوميا نفس الشيء. الروتين حنا كنديروا نفس الشيء ولكن ما كنقضوش. حنا يوميا عندنا حنا يوميا كنتفرجوا في التلفازه يوميا. Faut pas aussi se prendre la tête pour des petits détails des fois. Je veux dire voilà si maintenant je vais rentrer dans la maison est pas rangée je dirais c'est pas la maison. Donc ça c'est des petits détails que c'est pas important. La vie elle est courte il faut profiter de chaque moment. قال لك اللي بودينا عمرو شوفوا ما تبقاوش تصنتوا للناس. راه الناس اغلبيه ديال المشاكل كيجيو عند الناس. ما تبقاوش تصنتوا للناس. دير اللي رشقات لك عليه وانت دير اللي رشقات عليك. الا بغيتي تجفف مع مراتك
جفف معاها. وانت الا بغيتي تغسلي راجلك رجليه ما فيها عيب، غسلي ليه رجليه، غسلي ليه ظهره، غسلي ليه شعره، ما فيها عيب. هذاك الشيء ما كاينش في الكوبل، العيب ما كاينش بالنسبه لي انايا. اي حاجه ممكنه في الكوبل، اي حاجه ممكن. الا عجبني، الا كنديرها بخاطري وانا حابه كنديرها، ماشي مشكله. فهمتوني؟ اي حاجه تقدري ديريها لراجلك. انا نقدر نغسل غدا راجل رجلي ما عنديش مشكل، نغسل ليه شعره ما عنديش مشكل. يعني حتى شي حاجه ما كندير راجلي حتى كنديرها عن حب. فهمتوا؟ Voilà. نتمنى نكونوا فدناكم ولو شويه في هذا لا فيديو. Ça va couper. غو بيزو. تهلاو في راسكم. va couper, متنساوش لايك. Voilà. Donc voilà, surtout communiquer, parler beaucoup, des petits gestes, des petits mots, tout ça c'est très très important dans un couple et surtout ne pas se prendre la tête pour rien du tout. Voilà. Bah, j'espère que ces conseils vont vous aider. Et j'espère que vous allez aimer la نتمنى vidéo. نكونوا الا كانوا عجبكم زعما هاد لي N'oubliez كوم. pas de partager au maximum et de liker. Surtout parce que je suis là-dedans. Hein. الا كانوا عجبكم بحال هاد لي كونساي Voilà. ما تنساوش تقولوا لنا في التعاليق. Voilà. باي باي عليكم. باي تهلاو باي. في راسكم. نتمنى الفيديو يكون